السلام علیکم ورحمۃ اللہ. بسم اللہ الرحمن الرحیم. او امید اولا میری دوستا بلے قربانیہ شرط لہتے ہستے یہ شرط لازم پورا ببا. قربانی شرط چیاں کشگے ٹیمبا. اولی چیز بہیمت الانعام چی بی اللہ تبارک و تعالی فرمائنتے على ما رزقهم من بهيمة الانعام. بهيمة الانعام چی ہوشترے گو کے پسے امی صحیح چیزاں بھی پسے تو کا قرآن پس درستہ وشک بھی صحیح ہے کرنا پس یہ صحیح چیزاں چی بغیر اشان چی جائز نہیں. یکی ہوشتر یکی گوک یکی پس امی صحیح چیزاں بھی اگر مردوں منچی چیزیں کاری تھی گران قیمتی اشتماشیہ کشان اللہ وستا مثلا آس کی کاری آس کی قیمت گرانی جائز نہیں. آس کروا نبی قربانیہ جائز نہیں بغیر امی صحیح چیزاں لازم امی صحیح چیزاں چی بی. دومی شرط آئیے عمر پورا بی چیا گران دی بکنے اگر پاسی بکنے اگر ہوشتری اگر گو کی اشان عمر پورا بی. عمر چنچ کے نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی لا تذبحوا الا مسنہ لا تذبحوا الا مسنہ الا ان تعسر علیکم فتذبحوا جذعة من الضأن. فرمائن نبی صلی اللہ علیہ وسلم لا تذبحوا الا مسنہ. مسنہ کجامی گشن بھی ہمیں ایک دمتان کتا بلوچ گشنتے دمتان کتا نا الثنیہ ای دوی دمتان عربیہ گشا ثنیہ گزا دمتان کتا نبی صلی اللہ علیہ وسلم گشی ہمشیہ بکشے ہوشترا کے 5 سال پورا بھی نہیں دمتان کا ہوشتر 5 سالہ چی اگر کم میں آ قربانیہ روا نبی ہوشتر 5 سال پورا بھی نہیں دمتان کا. گوک 2 سال گوکا بھی گوکا 2 سال پورا بھی نہیں دمتان کا اگر گوک 2 سالہ کم کرے آ روا نبی. او پس ما پس چیئے بعض میں خسان کے خطہ شباب نظانا لازم تفصیل میں بکشن پس چیئے پس بلو چنائیے دوئی نا برانڈا بھی بشان اشیاء بھی بشان پس مثلا می پاچنے اگر بوزی پسان زانے بچکا ہاں المعز ہاں زانیے گرانڈا ہمائیے بشک بھی پہجمی پہ دمبگی برنتی ما یعنی اچھو بلو کیا ہوشی نا پسا سالی پورا بھی پاچنی بکنی اگر بوزی بکنی لازم آئیے سالی پورا بھی اگر سالیہ کم میں اروا نبی چیا پس سالیہ پیسر دمتان نکا اور چیا مانچی مردمانی کر رہا عشق تا گشتے اگر تشتر چو شرنے تیارے چو مزنی ظاہرہ اگر سالی پورا ہی نہیں روا بھی روا نبی کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے مجھتے لا تذبحوا الا مسنہ داکہ دمتان نکا آپ یہ سرہ کشک نبی لازم سالی پسا پورا بھی گران جائزے گران 6 ماہ بھی 6 ماہ پورا بھی آئیے جائزے کشک میشی بکنی اگر گرانڈی بکنی صحیح ہے نا میشی بکنی یعنی نسیہ اگر گرانڈی بکنی یعنی کبش ذکر گشنتی عربیہ لا اشیاء اگر 6 ماہ پورا بھی جائزے شی کشک گرانڈ 6 ماہ پسا سالی گوکا 2 سال ہوشترا 5 سال ای عمر پورا ببا نی روا بنتے کشگا بغیر شان روا نبا. او گوکا ہفت مردوں ہور بیت بھی ہفت مردوں اگر ہور بنتے اس نے ماں ہوشتری کشی جائزے گوکا اگر ہوشترا ہفت مردم جائزے ہور با کشا دروبزا پیسہ جمع کرنا گرانتے ہوشتری اگر گو کی قربانی وسط جائزے ہفت مردم ہور بیت کا لیکن پسا ورانڈ جائز نہیں مگر یک مردمی تو تی نیتا ہور کنے انچو کہ ما پیسرا گو تی جنین چوکاں کشکی ٹیمہ بلے اگر 2 مردم 2 براتم چتے ہور کنے ما پسی گریں اگر گرانڈی گریں جائز نہیں. ہوشترا ہفت مردم جائزیں گو کا ہفت مردم جائزیں انچو کہ حدیث جابر بن عبداللہ فرمائنی اشتے ما ہفت مردم گو کا ہور بیتا ہفت مردم ہوشترا ہور بیتا ما کشتگا حجا پسا گرانڈ جائز نہیں بغیر یک مردمی بلے وہ تھی نیتاں تو ہور کت کنے وہ تھی جنین چوکاں قیمات پیتے اگر کسی مردمی مرتا آیا ثواب نیتیں رسیدتے بغیر مالا جائز نہیں.